بسم الله الرحمن الرحيم نانا كنا مارنا پیشی دا پاو پیشی کنا مارنا نے کہ کمیشن ا چلے رہے نے ہائی کورٹ تے چلے رہے ہائی کورٹ تے کنا مارنا پیشی کراچی دی یت کر تو 4 لاکھ کنے جج سے جہ حال پے 20 لاکھ پے نالو 20 مطلب 25 لاکھ کنے اشارہ 4 لاکھ تے سر کنا مارنا پیشی کا چھ خوزدار دی دا کوئٹ دی چکر کھلے وتا کنا مارنا پیشی چلے پ تو داڑے بس رانا سنا اللہ دا پارٹی نے بس کر کر مارنا کیسے شاہ کمیشن کی اے نو اس کے خمپر کے دا کمیشن چلے پھر سردار اختر سردار اختر بس ننے دار یا قدر مچی اس کر پہ تو ننے ہنہ خس گئے دا غریب بیٹھ کر او پھر کے کاغذ تے پیسے تے ان کے پانی اللہ مچ پہ ذلیل کیتا اوڑے او ننے ذلیل کرے دس نن کسان دا خیر خان تو نن کسے دا معاف کرو پر پاروں تا چائے کھسی تے ننے انت بچانے کے گاسی لے شاہ روچے نہیں او اے نو اس کا کنا مارنا پیشی نہ ہائی کورٹ ٹی ارے نہ ہی کمیشن ٹی ارے کنا مارنا گناہ انتے کنا مارنا گناہ ظاہر کے وہ کا پدا یا بڑا کرے پر دیا نہ مار ارے یا زندگی کل پوری بس صرف کنے ان او اسی گھر پہ دبئی نہ لے رہے لو مارنا نے پین کرٹ بابا ہٹ پین کر کر سنا سنا ہے تو واقعی اسی پین تتی قرامانی اسی تغاشی دیتے نہیں صحیح ہے یٹ پین کر تہانو بھی آتا دا سکن آخری اپیل انا دے کنا مارنا انت کی پیشی بند اگر ہی رسا تمام انتا تا اپیل کے وہ کنا مارے منظر یاما ہتر حرار اس کا کہ بھلو سرے کل کنا آواز ہے کنے اے لو بلوچ نوجوان کنا دا انتا دی چل رکھے دنیا نا پیشی چلے رہا کرا چھنائے پیشی ہے کیونکہ کراچی اندار اس کا بیمارا بندہ مرے وہ کنے ہچ سفر کو چھنو بڑی خرید خانہ کی کہا وہ کرے غران کا دے جس کی تکبیر بڑے وہ بسیر از بلو چکا ہمارا شکریہ ہے کہ وزیرا نوجوان ماتا کرانا ویڈیو تو مکا چلے پھرے وہ سردار اختران نے تو خیر اس خانتا نو لیکن خدای بھی نو سندر بازار